السلام علیکم دوستو، میں محمد شکیل تے امید کرینداں سارے بھرا خیریت نال ہوسو تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ میرا تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو ویلا تریشک تے اساں ہݨ نماز پڑھی تے جمعے کوں فارغ تھئے ویندوں تے میں کہیا میں اپݨی مسجد دا دیدار کروا ݙیواں اپݨے دوستیں کوں۔ اوندے نال ولا اے سکول ہے، مین روڈ ہے سارے علاقے دے نال، جتھاں تک سارا علاقہ ہے، اوندے نال اے مین روڈ ہے۔ تے سکول ہی نال ہے۔ تے میں آکھیم دوستیں کوں وی ݙکھا ݙیوں، اساں جمعے توں ہݨ فارغ تھئے ہیں کہ دوست ہی ݙیکھن کہ جمعے توں فارغ تھی، مسجد ݙکھا ݙیوں، دوستیں کوں اپݨا ݙکھا ݙیوں۔ اے دوستو سکول ہے ساݙا، پرائمری سکول ہے۔ اے نال سڑک ہے، مین روڈ ہے۔ تو دوستو، انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ویڈیو نال۔ تساں سبسکرائب، لائک۔